شام سݨیجاں کنے موت دیاں ٻولیاں۔ ݙیہدے نال اکھیں دے چٻدیاں ترے ترے ݙولیاں۔ ناطق نال مٹی دے رلیاں کئی حسن دیاں ٹولیاں۔ بے بار اجل دا ݙسدا سر تے باری اے۔ بندہ غافل پھردے ودے موت وساری۔ بے شک۔ نال ہتھاں دے توڑی سنگت ساری اے۔ ناطق سمجھ نہ کیتوس تے رہݨ گزاری۔ اے تانگھ وطن دی کیوں سٹ پردیسی۔ ماڑا محل بݨائے نی کئی شے نال نہ ویسی۔ اڳوں عمل پچھیسن کنبسن سید قریشی۔ ناطق باجھ عملاں دے حامی کوئی نہ ہوسی۔ بے شک۔ سے ثابت سمجھی توں ایہو دنیا دا کم اے۔ غفلت وچ نہ ڳالھیں ایہے روز نکمے۔ کر گھن نیک عمل ہک نی آسیا جو کم اے۔ ناطق بعد مرݨ دے سے سے اصول فہم اے۔ ہے حکمت رب دی ہر کوئی حرص وچالے۔ مرݨ یاد نہیں ونڄ خواب خیالے۔ ݙیہدے نال اکھیں دے سݨدے کناں دے نالے۔ ناطق نال اکھیں دے ویندے لٹدے آسوں پاسوں والے۔ ہے خوف مرݨ دا لوکاں دل توں ونڄایا۔ ماڑیاں محل بݨاون جوڑن ملک سوایا۔ لٹ لٹ مال پرایا وݙا اسباب بݨایا۔ ناطق بعد مرݨ دے کہیں کم نہ آیا۔ اللہ کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ۔